بابا بس. رلي آ رلي رلي. بس جيڪو اندر ڪو ويٺو آهي شايد. صاحب اڌ ڪلاڪ ۾ تان وٽان مان. ها ها جي جي جي، نه نه ڪو مسئلو ئي ڪونهي. بابا حڪم ڪيو. سائين رليون مان وڪڻان ٿو، رليون نيون اٿو، ڪٽا جون رليون اٿو سائين، هاء ليول جون رليون اٿو، توهان وٺو ته سائين. هاڻي توکي هيڏي ڪا شيء نظر نٿي اچي؟ هيڏي ساري گاڏي، ههڙيون رليون ته مان پاڻ فقيرن کي ڏيندو، تون وري اهي رليون مان ڏي کڻي آيو آهيان. سائين هاڻي الله توهان کي وڌايو آهي، اهڙي گاڏي آهي، توهان وڏيرا آهيو، سمهندا ته هوندؤ نه، هنڌ نه وجهندا آهيو. بابا وجهندا آهيون هنڌ، پر اسان جون پنهنجون رليون آهن نه، اسپيشل رليون آهن، ڪو اسان جي هتان جون نه آهن، اسان جون ٻاهران جون ٺهيل آهن. سائين هي به نيون، هي گهوٽ جي رلي ٿي، امان ڪراڙي ڏني وڏي ڳوٺ مون سائين. مان چيو فقير آ ته 50 روپيو خرچي ڏيان، پر هاڻي تون هي جيڪا شيء کڻي آيو آهين ته پر هاڻي تون نيڪال ڪر بابا، مان نه وٺندس. سستي ڏيندومانء سائين. بابا مان نه وٺندم، بابا نه وٺندم، پريشان نه ڪر ڪنهن کي. سائين ڏس نه هي گل ٿي، ڪٽا ته رلي ٿي، هي رلي اڃا ڀلي ٿي سائين، ڀوتار هيڏي ڏس. او با هي ڏيان، هي نه وٺندم، نه وٺندم، مان وٽ رليون جام آهن بابا. ها ها. ڪاٿي سائين توهان جو ڳوٺ آ؟ هيڏي ٿي متان گاڏي کي ڏئين رهڙو، ٿورو هيڏي ٿي بيهه. الله سائين ڏني ٿي يا ٽيڪ ڏيڻ ۾ رهڙو ايندو ڇا؟ سائين هاڻي پوء مڙس به ته هيڏو سارو آ نه، گاڏي جيڏو آ. سائين توهان جو ڳوٺ ڪاٿي آ، مان اتي اچان، رليون ڏيندؤ خدا واسطي؟ ڳوٺ جمون دڙو. الائي ڪاٿي آ سائين اهو جمون دڙو. بس اوڏي اچڻو اٿي ته پوء اوڏي هليو آ. نوي رلي هي ڀلي هئي، پٽ جي شادي بادي جي لاء وٺي ته سائين. ڀلا ڇو تنگ ڪرين ٿو مان کي؟ توهان جي مرضي نه سائين. سائين مان نه وٺندس، مان وٽ رليون جام آهن. سائين هي سنڌ جي رلي آ نه، اهي ڪوٽيا جا ڪمبل وجهو ٿا بلوچستان جا، سنڌ جي رلي آ وٺو نه. هاڻي ڪمبل ۽ هن ۾ ڪيڏو فرق آ؟ سائين فرق ته آهي، هي به گرم آ سائين، وٺو توهان جي مرضي، ناراض ڇو ٿا ٿيو سائين؟ نه سائين مان نه وٺندس. نه وٺندين؟ هل بابا هل، الائي ڪاٿون جون ڇپان اچي ڪڙڪين ٿيون مٿان. ههڙي ساڏي گاڏي، هي ماڻهو، هي اسٽينڊر، هنن کي نظر ئي نٿو اچي، رليون وٺندين ابا؟ باهه لڳيس. صاحب او با. ڇا ڪيائين پاڙن پٽيا ڪيائين ڇا موڪارو ڪيائين؟ سائين مان هونء 7000 هڪڙي وڪڻندو آهيان، هڪڙي 8000 وڪڻندو آهيان، ٻئي تون کڻ سائين 3000 ڏي، رليون ڀليون ٿي سائين. اڙي جڏهن چوان ته مان نه وٺندس نه وٺندس نه وٺندس، ڪا ڳالهه توکي سمجهه نٿي اچي. مان چيو سستيون ڏيان ته متان وٺي، تنهنجي مرضي سائين، ناراض نه ٿي ها ٺيڪ آ. هل هاڻي هل ٽر گم ٿي. هيڻا مڙي ئي نٿو، الائي ڪهڙو چچڙ چنبڙيو آ اسان کي. صاحب او با. ٻروئي ٻروئي ڇا ڪيائين؟ نه رليون نه وٺ سائين، بس الله جي نانء تي ڏي، خرچي ڏي نه سائين. الله توکي نوازيو آ، اهڙي گاڏي ٿي نوجوان آ. اها ڳالهه ڪر ڏيکاريائين نه اوقات پنهنجي. اصولي پهريون ائين گهرين ها ته ڏيانء ها نه بابا، 50 روپيه چيومانء نه. فقير ماڻهو سائين اسان جي ڪهڙي اوقات آ، توهان جي ماشاء الله اوقات آ. ها هي وٺ 50 روپيه وٺ. مولا مولا وڌائيندي هل گم ٿي. سائين هي ته توهان پاڻ اڳوڻي چيو نه 50 توهان کي خيرات ڏيان، 100 ڪري ڏيو نه سائين، الله وڌائيندو. معنيٰ صفا چچڙا. سائين الله. گلي سوڙي جي گگهه ٿي چنبڙي پيو آهان، بس وڏي گاڏي ڏسي. ماشاء الله. مان کي ڏي ڏي ڪر 50. الله بخشي ڏيندو سائين. آهي ٿي 100 وٺ. الله الله وڌائيندي صاحب، الله وڌائيندي، الله وڌائيندي. ڪڏهن به رلن جي ضرورت پوي نمبر مان ڏيانء. اڙي مان نه وٺندس رليون. توهان جي مرضي سائين، ائين ٿيندو آهي نه انسان متان ضرورت ٿي سگهي ٿي. گهرين ته پادر پادر ٿو بس پوء هاڻي ڇڏيائين ٿو. سائين مان کي ڳوٺن ۾ معنيٰ استريون به ملنديون آهن، ڪولر به، ٿانو به، ڪنهن به شيء جي ضرورت پوي مان سان رابطو رک، هر شيء ملي ويندي سائين. ڀلو ماڻهو آ، 100 ڏني ٿي خيرات ڀلائي ڪيائين. ها ته بس دعا ڪري ڇڏ، بس نيڪال ڪر، باقي مان رليون استريون بستريون وٺندو نه آهيان بابا مان. ها مان نيون وٺندو آهيان، نئين دڪان تون وٺندو آهيان. تنهنجي مرضي صاحب. باهه لڳي. او صاحب. بروي ڇا ڪيائين؟ ڳوٺ توهان جو ڪاٿي آ، ڀلا ماڻهو آ، متان توهان. اڙي جنگو دڙو، جنگو دڙو. گهڻو ڪرايو آ هتان ماما؟ هتان جيڪر جنگو دڙي تائين وين نه 5000 رپيا تنهنجو ڪرايو. ها پوء ته توهان جو قضيو ٿئي به مان نه اچان. توکي ضرورت ڪهڙي آ گهرائڻ جي نڀاڳا. هل ماڻهو. هلو ها جاني. ها ڀوتار رلي وٺ با، نئين رلي ٿي ڪٽا جو. او با وڏا رلي وٺندين ڇا با؟ نئين رلي ٿي ڏس ته سهيون نه. نه وٺندين سائين رلي سائين. هي سائين 6000 جي آهي، 7000 جي. هي ته گهڻي مهانگي ٿو ڏين. سائين هاڻي مهنگائي به ته آهي نه ڀوتار، پاڻ ڏسين ٿو. نه با نه وٺندا هلي وڏي. تنهنجي مرضي ٿي. ها لالا. خبر ئي نه ٿئي پيا الائي ها با ٽرڪ جو ڊرائيور آ، تون وٺيس نه. منهن وات ۾ پيا ٿو الائي. رلي وٺ رلي. ڳالهاء ته سهي نه لعنت پوي ڇڙو هلو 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 اڳنا ڳالهائڻ ايندو ٿي نه ايندو ٿي. معاف ڪر. سائين مان پنڻ وارو نه آهيان سائين. هي سائين مان رليون وڪڻان ٿو، حق لعل جي روزي ڪيان ٿو، ڪنهن جي اڳيان هٿ نه کڻندو آهيان سائين ته مون کي الله جي نالي تي ڏيو، پنهنجو پورهيو ڪندو آهيان سائين. معنيٰ هي تنهنجو پورهيو آ. سائين فقير فقرا آهيون نه سائين، هونء شهر ۾ هڪ هڪ ريڙهي واري کان ڪنهن کان 5 وٺون ڪنهن کان 10 وٺون مناسب ناهي. اهي ڳوٺن ۾ ويندا آهيون، ڀاڳ واريون آهن جيڪي ڪراڙيون سراڙيون وڏيرا ڀوتار اسان کي ڏيندا آهن سائين رليون. معنيٰ اهو گهري نٿا وٺو توهان، هٿ نٿا جهليو نه توهان. سائين اهو شهر وارا پيناڙو. اڙي ڇو چرس جي ڪري، وزم جي ڪري، سگريٽ جي ڪري بنا هي گهر جا وتين ٿو بسترا وڪڻندو. سائين گهر جا ناهن سائين، اهي اسان فقير ماڻهو ڳوٺن مون وٺي ايندا آهيون وڪڻندا آهيون، هاڻي چرسي موالي ته اسان نٿا لڳون ڀوتار. نه سائين ان جي نڙ تي لکيل هوندو آ. سائين هاڻي چرسي موالي پاڻ ڏسندا جنهن جا وار وڏا هوندا آهن اهي چرسي موالي هوندا آهن. چرسي موالي پري کان پڌرو هوندو هي چٻو ٻوٿ هوندو آهي اهو سائين چرس ڪندو اسان چرسي لڳون ٿا توهان کي. فقير فقرا آهون سائين رلي وٺين ته ڪٽا جي ٿي. هاڻي توکي مان موالي لڳان ٿو. نه سائين مان توهان کي ته نه چيو نه مان مثال ڏنو نه هاڻي قدرتي توهان جا وار وڏا آهن. معنيٰ قدرتي منهن به مانجو چٻو آ، بدگنيا به مان هان. سائين ڀوتار ناراض ڇو ٿا ٿيو ڀا رلي وٺو ته ٺيڪ آهي نه ته توهان جي مرضي ڀا. هل هل اڳنا هل. کوڙ ڀا ملڪ جهان آ چاچا رلي وٺو چاچا. 200 روپيا ڏي، روپيو ئي جيب ۾ ناهي. هل صبح کان وٺي ڀيڻا مٿو هڻان ٿو توکي سمجهه ۾ ڳالهه نٿي اچي مان ڏي ناهي. هجن ها ته ڏيانء نه ها ڀيڻا، ذليل ڪندو هان هروڀرو. هيڏي ڪلهه ٽيون ڏينهن به توکان امان آئي 500 رپيا گهران اهو هن کي به نه ڏنئي ڇو؟ ادا ته نه هيا نه، هاڻي ماء جهڙي شيء کي نه ڏنم ير. پوء هاڻي ڏي بٽو ۾ ڏس اٿي 2-3 رپيا اٿي ڏي. وقار مل اڙي ٻڌ. ها. ايمانداري نه آهي نه هاڻي تو ڀاء سمان ڪهڙو ڪوڙ هڻان. اهو ڪير آهي؟ اهو ليليون کپائيندو ٿي اهي مرچون فقير. اڇا. ها اهي گهرن مان وٺندو آ جا ڪنهن جون اهي ڇوڪريون پيون هونديون آهن نه تار تي جا ڀت تي لاهيندو آ مان ان مان چڱي طرح واقف آهان هاڻي 200 توکي انهي کان ڪڍي ڏيان ٿو. جاهي. ها ڇو؟ اٽڪل اٿي؟ تون ڇڏ توکي 200 ملن نه. ها مون کي 200 ملن. ها جان ڇٽي تو مون ته. هل. اچ. هل هل. اڙي وو دا هيڏي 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 ڏس بدو بدو ڏس. ها رلي هي ٿورو هي هي ته لاء ته لاء لاء کول نيون نه سائين. ها سائين نيون وو ڏسون ٿا اسان به نيون. اوئي تڪ هيڏي ڏس هي سائو ڇوڙو جيڪو هو مامي وٺي ڏنو هو. او ادي واري طور تي نه. ها اوڙو ئي اوڙو ئي اٿو اوڙو ئي اٿو. تون چپ ڪر اسان چڱي طرح ڏسون رلي توکي ڏسان ٿو معتبري نه ڪر تون. هي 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 ڪڪو وارا ڪڪو وارا لٽا ٿي. اهو 3 سال وارا نه. ها ڏس هيڙي تون ڇو اسان جون ٻه لوڙهي تي سڪڙيون پيون تون لاهي آيو آهين ڇو؟ سائين الله الله ڪيو توهان نوجوان هو مان مرچون فقير سائين پوري شهر کي خبر آهي شريف ۽ فقير ماڻهو آهيان هي مان ڳوٺن مان پني ايندو آهيان اچي شهر ۾ وڪڻي پنهنجي ٻچن کي پيٽ گذر ڪندو آهيان سائين ائين ته نه ڪيو مان چوري ڇو ڪندم. اهو ته اسان به ڏسون ٿا تون فقير ماڻهو آهين پيٽ گذر ڪندو آهين پٽ هي رلي اسان جي آهي مان سڃاتي آهي ڪپڙا ئي مان سڃاتا آهن هن کي ڇڏ تون هيڏي ڏس. اڇا هي پنهنجي آهي. ها هي ڪڪو وارا لٽا هي مان کي جيڪي ماما وٺي ڏنا. سائين ائين نه ڪيو سائين هي مان وڏي ڳوٺ کان وٺي آيو آهيان. وڏي ڳوٺ جا ٿڪ نه هاڻي هروڀرو بيس ٿو ٿيندين پادر به کائيندين هي خلق هوٽل وارا به سڀ ماڻهو کلندئي پوليس کي به گهرائينداسين. سائين مان غريب ماڻهو آهيان اهڙو ظلم نه ڪيو هي رلي توهان جي ناهي مان چوري نه ڪندو آهيان پني کائيندو آهيان چوري نه ڪندو آهيان سائين مان. اڙي هي اسان کي ها ڏس ڀئي اسان چوري نه ڪندا آهيون هاڻي وٺون وچ ۾ لاهي ڪري فقير ماڻهو آهن ذليل ڪيون هتي هوٽل ۾. حالت ڏس خوامخواه ڦسري ٿيندي هروڀرو بيستي ٿيندي. فقير سائين سائين جو قسم آهي اسان جي آهي. ڏس يار. سائين هاڻي عجب ڳالهه ڪيو ٿا توهان مان فقير ماڻهو آهيان مان توهان سان نه وڙهي سگهندم نه ڳالهائي سگهندم. ها ٻاجهارو ٿئين ٿو مان نه وڙهي سگهندم تون ٺڳ آهين پٽ اسان جي ڇا جي ڪري چوري لاهي آيو آهين. سائين مان نه آهيان چور سائين رلي منهنجي آهي. اڙي رلي اسان جي وٺي آيو آهيان سائين مان. ادا چپ ڪر مان پوليس واري ڏي فون ڪيان. نه سائين پوليس واري ڏي نه ڪر فون هي مان پهرين پوندس سائين. ڇو ڇا جي لاء؟ هڪ منٽ سائين مان فقير ماڻهو. فقير جڏهن تون سچو آهين نه تون چئين ٿو رلي توهان جي ناهي اسان سڃاتي آهي. سائين هاڻي مان به هوڏانهن ڳوٺ مان وٺي آيو آهيان متان اهي توهان جي چوري ڪري ويا. ها اهي ته ڳوٺ وارا چور آهن. سائين اهي اشراف آهن. اهو معتبر ماڻهو آهي سائين مان کي ماني کارايو خرچي ڏنو هي امان ڪراڙي رلي به ڏئي ڇڏي سائين. نمڪ حرام ماني به کاڌي خرچي وڌي وري پوء چوري به ڪئي. ڳالهائين ڪيئن ٿو وري اسان جا ڳوٺ وارا چور. ها. ڏسني مان فون ڪيان پوليس ڏي. سائين هيڏي ڏس سائين نه ڪر پوليس ڏي نه ڪر. هڪ منٽ مان غريب آهيان سائين. ڇڏيس بس چوري به اسان جي رلي به اسان جي وري اسان جي ڳوٺ وارن کي چئي ٿو ته اها چوري ڪري آيا. نه سائين مان ائين چيو ته متان توهان جي رلي اوڏي ڪو چوري ڪري ويو آهي مان ته پني آيو آهيان سائين رلي. جڏهن هاڻي احساس اچي ٿو نه ته هتي سڄي خلق ۾ خوار به ڪيائين، لتر به هنيائين، پوليس ۾ به ٻڌايائين. هوڏي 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 ڏس سڄا هوٽل وارا تڪين ٿا. ٻڌايون نه. نه سائين مان غريب ماڻهو آهيان مان مرچون فقير منهنجي عزت آهي شهر ۾ مان هر ڪو مون کي سمجهندو آهي شريف ماڻهو آهيان مان جي چوري جي نه. ها اها شرافت تنهنجي اڄ ڏٺي سي اسان. هاڻي ٻڌ، کيسي ۾ گهڻا پيا اٿئي؟ کيسي ۾ سائين امان ڪراڙي جيڪي 200 ڏنا ڳوٺ واري اهي ئي آهن. 200 ڏنا آهن؟ ها اهي ئي آهن سائين. هاڻي ته نمبر به هن ڏي مس ڪال به وئي هن صاحب ڏي. نه سائين پوليس کي نه گهرايو توهان جيئن چوندو مان اونئين ڪندم. هل اهو هاڻي هتي پهتو بس ڇڏيونس ٿا. ڳالهه ٻڌ ٻڌ ته سهي. 200 ۾ ڪم نه ٿيندو. 200 ٿي. سائين يقين ڪيو 200 آهن اهي به پني مان وٺي آيو آهيان. هاڻي هيئن ڪر 150 ٻيو وڌاء 350 ته ڪر نه. صاحب اچي ٿو ڀاء مون هن تي موبائل تي هن کي چانهه ته پيايون نه بس ڇڏيون ٿا ريلي توکي ڏيون ٿا اسان. الله وڌائيندو وڏي هيڏي پئسا ڪير ڏيندو؟ سائين پئسا ته مان وٽ نه آهن نه سائين. نه آهن ته پٽ بيهه به پوليس اچي ٿي. نه سائين مان غريب آهيان. فون ڪر چنڊا فون ڪر پوليس سائين 200 مان ڏيان ٿو جيڪي. هيڏي ڪر. هي به ڪڍيا هوندئي ڪنهن جا کيسي مان. نه سائين امان ڪراڙي ڏنا 200 خرچي رلي به ڏنائين. ها رلي به هاڻي ٻڌ هي 200 ان شرط تي وٺنداسين وري اسان جي ڳوٺ نه ايندين. نه سائين نه ايندم مان. ڏوڪارو ڪنداسين جو آهين. نه ايندم سائين مان نه ايندم سائين. هل هاڻي وڃ ڇڏيون ئي ٿا الائي ڪنهن جي صدقي. سائين منهنجو الله پئي ٿو الله کي منهنجي. اڙي وري پٽين ٿو هي وٺ پنهنجا 200. تنهنجي عزت ڪئي ته تون عزت مان نه ڄاڻيو. ڪتو ڇا ڄاڻي ڪڻڪ جي ماني مان. صاحب نمبر ملايان ٿو. سائين هي وٺ پوء پٽي ڇو ٿو؟ پر مان کان غلطي ٿي وئي. پٽ ته نه نه. الله توهان کي وڌائيندو الله غلطي ٿي وئي. پر مان کان غلطي ٿي وئي. ها پٽ نه. مڃوئي. سلام آ توکي يقين. هاڻي ٻئي ڇو توکي ڏيان؟ ها نه بس لڇ ڇو ته مان جهليان نه. پوء ادا گهڻي ضرورت مون کي يار مون کي ڏي. وٺ مون ڪر مل. هل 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 هل. فقير جون پٽان به کنيون سي 200 توکي مليا. ڪجهه به نه ٿيندو هل. هل. ڇا ياد ڪندو هان؟ للي کپائڻ واري کي به نه ڇڏيومانء. اچ. هل.